پارلمانتویا ترکیه پیشنهاد AKP یا کوره دراکرنا پارزبندی یاسایی یا پارلمانتران پسند کرد. پیشنهاد AKPش دو خالان پیک داد که خالا یکم به 373 دنگا، خالا دویم به 374 دنگا و به گشتی پیشنهادی به 376 دنگا نها تحریک کردن. ده انجام دا دوی پارلمانترین اپوزیسیونی نهین توانبار کرن. جبر کومه حتی نها تجاران ری ندایه به حقوقیان. ام لگل وی یکی نابن که مافی مروان به ظلمه و زوردستیه و به اخلاقیه وره بن پیکرن. هرچند بشک زده پارلمانترین جهپی رخنه پیشنهاد AKP دکرنجی لیبل جهپی پشتگیری که بر بچاف دا پیشنهاد AKP. گلی ما ایرو هیوی کرکو پارێزبەندی بین ڕاکردن و باری گران لەسەر سیاست بێ ئاوێتن. تەوی هەموو نیقاشان و ئاستەنگیان جی وەکەوە جی دیت ما بە 376 دەنگان ئەو بارێ گران لەسەر ملێن سیاسەتە تورکیە ئاوێت. هەفسەرۆکی هەدەپی سەلاحەدین دەمرتاژی دەبێژە هەدەپە دەفج تەکۆشینە خۆ بەرنادە و دێ ڕۆژێن پێشیامە لە دژی یاسایە سەری لە دادگەها دەستوورە بنگەهین بدە. AKP, CHP ve yarım parti MHP'nin de gelek derfetene ku em derbeya bi dest AKP, CHP û partiyan nîvişkan MHP hatiye kirin bisakinin. Em de hemû rêyên siyasî, hukukî, praktîk bikar bînin. Hemû kes bila bibîne ku ev parlamento neya faşîstan e. Ev der cihê gelê me ye. Yên ku li vir zêde ne emin. Li vir cihê faşîzmê tune ye. Ev der ne mala babê kesê ye. پشتی قبول کردن یاسای پارتیا دموکراتیک یا گلان هدف گوتبیجان لسر رین الترناتیو دکه که یک جوان ریانجی او کجالی پارلمانترین هدفی و لآمد پارلمانتو یکنو وره دامزراندن. پشتی 22 سالین دی جاره که دیل پارلمانتو ترکیه یاسای راکرنا پارزبندی یاسای یا پارلمانتران هاته پسند کرن. نهاج رای گشتیا کردان و یکی مراغ دکه گلو پارلمانترین هدفی دی بمینن لانقره یان دی بری خوب بدنه آمده. شوکت ترکی رودا انقره